کریت پاورس آسان یہ ٹرانسفارم یو شے لٹ سوز چھ تکے واپس مجھے پریشان تھیش بارن جس پریشانی چھ مجھے اس تم بیمار اس ہکا کا خبر تو گس سیریس بیمار سو اگر سو اچانک ڈیڑھ گو تم اس کیا ہکا وس کریت اندی گڈ شہرس مو یہ مطالبہ چھ اس کی مہربانی چھ گزارش کران محکمس کیا کر تو امش کوشش کرتے ٹرانسفارم کر تو ٹھیک لہذا کہ موجود تھا صبح نیران سیچ شام اور سیوان اب